تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم أفريقيا مسفحفحن مأخل تمرتن أستمهرن هيمانة سلمنا المخانا بزحات مصنعات عالم يمسكر اللهم كاب قرن أفريقيا كساب معراب أفريقيا كاب دوب أفريقيا كساب سمين أفريقيا مأخل أستمهرتاتن حدقتات هيمانة سلمنا نيا أفريقيا سلزخونا دمم أبستفلالي هقرات أفريقيا زركبا مساجد نايز مرأية بمخان أب معقاب تاريخن أستمهرتات هيمانة سلمنا مأخل أسرات معقابن مسفحفحن من سلمنا كمون مأخلات تمرتن سندن زخونا مساجد حرقتات سلمنا بحبار كنرينا مو مسانا تكون انت نعدمكم نأمنت من سلمنا عيد مبارك بمباليوم النجاشي أبتقرأ نزركب بمنصر عالم ملكة سلام مكألن ملكة فقرا حبير كامن بارن تغيرز تمت الزخبرت انتاون نا أفريقيا فلماين مسجديو عمبال شابعي كفل زمن كم استدقونا زنقروا المسجد النجاشي بتقوان مبقوا الهيمان السلمنا كاب زنبرت مكة بمجزاء سبومن دك عدمن منبار تحسيمهم كاب مأسرتن موتن كملوت أزموتو أصحبات أفايلهم صلالن معرفن زرخوا باللعيا النجاشي مبارك عيد مبارك عيد مبارك عيد سعيد عيد سعيد عيد سعيد ملكت قدمه هجرة صلالن عقبان كامت قعت قريش زهادو مؤمنتي من تزيد ما مريت تقراي مريت على النجاشي قدس سفرة اندانو خبرو اندا سلط قميلكا حذر دحرو خنني زلكا احليفكا زي وهبا اندا كم امنت كان حق املخو خان املاح كان نفر زبها للاب مخانا كالأيت عدنا كالأيت مكانا بلو يصوعوا تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم مساجد تيمبكتو مالي Timbuktu was located in Western Africa, 8 miles north of the Niger River in modern day. تيمبكتو سرت عدنتان مأخل هيمانتنتان كاب حدشحن حدا مئتن عامة مرس فرنجي إزجمر دحر بمنقد ورقي جو سن حرمازن هافت إنسان زم حدور زنبرو أفل ماغنا بموغاس إنسان زنبرو زنبرو دك أبات سفخ ساقم توارق يوم متأي شموا نابراز جمر اللان عمد هيمانتاو بركز تقل اللان إذا أب سهرة أب هاجر مال التركب تيمبكتو مأخل إيكونومي نقدي أمنتن بهلم بمبارا بزحات أمنتي نتمرت هيمانتي لم يوم زقع زلاني رام الحمد لله الحمد لله all praises to Allah all praises to Allah الحمد لله الحمد لله all praises to Allah As a World Heritage Site since only 1988 was founded around 1,000 years ago by Tuareg nomads. Later it became part of the Mali Empire. Its illustrious mosques and shrines, Djinguereber, Sidi Yahya and Sankore, are among the treasures of Timbuktu. أبزا ختما زركبو سلستة انتهان مساجد اللوم كم بل عصرت حموشتك ساب عصرت شد الشيخ في الزمن كم استهانو تسيزن قررلهم انتهان مساجد تيمبكتو قدما مسجد جنغاريبر تيمبكتو مركاود ما أبهاجر مالي إذ مسجد أبشحن 327 عامة مرت فرنجي أبتقوان نقص مال بزنبرا حج موسى زتهانت عبي مسجديو حمد سعرن كعبت تغيرو بقوام تمريقو زتهانت زت انتاو مسجد قدهن صوتو مأخل بحالتا السلمنا بزن صفارق ملكع زتهانت انتخن عوشتو 3 مكابياتات زلوو
25 عمد هنص استتخللو كساب 2000 عامن تصلوت كتأناقد زغل غزيف هنص خوين يو بتزبن تسريحو ጥንታው መስጊድ ጅንጋሬበር ካልአይ መስጊድ ሳንኮሬ ቲምቡክቱ ካብ 1578 ክሳብ 1582 ዓመተ ምህረት ፈረንጅ ዘለዎ 4 ዓመውቲ በመርሕነት አልዓቂብ መሐመድ ኢብን ዑመር ዝተሃነጸ መስጊድ እዩ መስጊድ ሳንኮሬ ወይ ድማ መድረሳ ሳንኮሬ ኣብ ታሪኽ እስልምና አፍሪካ እተኣዝዩ ፍሉጥ ዝበሃል እንትኾን ካብ መስጊድነቱ ብዝዘለለ ማዕኸን ልሂቃን ትምህርቲ እስልምና ዝኾኑ ፍሉጣት ሊቃውንቱ ዝፈረዩሉን ዝርከብሉን እዩ በትዋን ልዕሊ 25000 ተማሃሮ እምነት እስልምና ኣብ 180 መድረሳታት ቁርአን ይመሃሩ ብምንባሮም ማእኸሉ ሰፊሕ ዓውደ ትምህርትን ምንባሩ ስኑድ ምልክታቱ ይነግሩሉ ኣብ መስጊድ ሳንኮሬ ቁርአን እስላማዊ አስተምሮታትን ትምህርቲ ሕግን ስነ ምግባርን ሊንጉስቲክ ስነ ልሳን ቋንቋ ዓረብ ሒሳብ ፈለክ ስነ ከዋኽብቲ ዓውደ ሕክምናን ካብቶም ብሊቃውንቲ ዝተጻሕፉ መጽሓፍትን ዝወሃቡ ዝነበሩ تمرتن استمرتاتن نيرم المدينة من صلى صلاته وتحلف صفاته يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته يا إمامنا يا أمين يا سند للمسلمين يا حبيبي يا محمد يا ابن عبد الله تمت الرسالة تمام والحبيب مسكين سالساي مسجد سيد يحيى تيمبوكتو قلنا قلني مساجد جنغاري برن سانكورين أب قربار حق الزركب تنتاون تاريكاون مسجد انتخون هنساتو أبوشت 4 عامتات بشيخ المختار علما تجميرو بأما حدار تعدز نبر محمد ناداه استفتسمه 1400 تجميرو بشحن 440 عامة مرات فرنجز توقنا مسجد يوم شو مدما فلاما إمامة مسجد بزنبرو سيد آل يحيى تدلسيو تسيمون هنسات المسجد تماساسالي بحمد حسرن بروترود زبهال ممشقو من تغيرو استسرحيو كمتم كل التمانزاتات مساجد نويح والا كوان تزيكونا بطبباتون بقرصتاتون بفلاي دما اب معصوتاتو بزعرفو زدنق من ملخع استفليه ينيرو مسجد سيدي حيا ماخل فلطتن تمرتن زنغران تخون فلي زغبر دما غرواب تاغرات ابز مدرسه نامصو زعرفلون زمهارلون منباريو تيمبوكتو حزون مسجدن قدس سفراتاتن اسرات منبرن مقابراتن زركبلا ዓለም ብመንገድ ዞም ሰለስተ መሳጊድን ዝሓዝዎም ሃፍቲ ፍልጠት ጥንታዊ ሰነዳት ቅድ ህንጻታትን እስላማዊ እምነትን ታሪኻዊ ስልጣነን ብራኹን ዝኾኑ መሳጊዳት بحفشان عالم بفلاي دما اب امن السلمنا بزنبرمن زلومن ابركቶ ዩኔስኮ ኣብ 1988 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ መዝገብ ሓድግታት ዓለም ከቲቡ ዝተቀበለ እያ ቲምቡክቱን መሳጊዳን ቲምቡክቱ ማእኸል ጥንታዊ መሳጊድ ማእኸል አስተምህሮን ጥበብን ማዕኸን መሳጊድ እምነትን በረከትን እናተባለቱን ትልለ عبي مسجد كاريان تونسيا talking about its heart, its soul. The Great Mosque of Kairouan, also known as the Mosque of Uqba. This isn't just a building, it's a statement. It is one of the oldest and most influential mosques in the entire Western Islamic world. When you look at it, you're seeing the blueprint, the original design that would inspire countless other mosques across North Africa and even into Spain. Its massive walls and strong, simple form make it look almost like a fortress. ኣብ 670 ዓመተ ምህረት ፈረንጂ بجنرال عقبة ابن نافذ تدكنت كاريان إذا ختما كاب شابعي كسب مبل 12 كفل زمن كم منبر مأخلاي منقصة تونسيا كوينا زقلقلتها كتما كاريان
ኣብ 703 ዓመተ ምህረት ፈረንጂ ብሓሰን ኢብን አልኑህማን ካብ 724 ክሳብ 728 ዓመተ ምህረት ፈረንጂ ብበሽር ኢብን ሻፍዋን ሰፊሕ ለውጢ ከተማነት ዘስዕበ ዳግመ ምህናጽ ዝተገበረላ እንትኾን ኣብ ክልል ዳግመ ህንጸት እዛ ከተማ ድማ መስጊድ ካርያን ኣብ ፈለማ ህንጸቱ ብካሶልያ ዝምራሕ ወራር ሰራዊት በርበር ተባሂሉ ኣብ ዝፍለጥ እዋን ድሕሪ ህንጸቱ ድሕሪ 20 ዓመት ኣብ 690 ዓመተ ምህረት ፈረንጂ ዕንወት ዝበጽሖ ኮይኑ ዳግም ካብ 836 ክሳብ 866 ዓመተ ምህረት ፈረንጂ ሕዚ ዘለዎ ህንጸት ቁመና ሒዙ ክስራሕ ብዛይዳት አለሕያ ዝተባሃለ መራሒ ከም ዝተሃነጸ መዛግብቲ ታሪኽ ይገልጹ። وقف بالباب يدعوك فاقبلنا يا ربي لأحباب ارزقهم الجنة عبدا وقف بالباب يدعوك فاقبلنا እዚ መስጊድ ኣብ 9000 ካሬ ሜትር ዝዓረፈን ብቅዲ ቅርጺ ከብዲ እግሪ ፈረስ ዝተሃነጸ መረብኡን ቤተ ጸሎቱን ብእምነ በረድ ተሓንጺኡ ዝተለበጠ ኣብ ሰሜን ኣፍሪካ ካብ ዘለዉ መሳጊድ ብውቁብነቱን ጥንታውነቱን መዳርግቲ ዘይተረኸበ እንትኾን ኣብ ሰሜን ኣፍሪካ ንዝነበረ ምስፍሕፋሕ እምነት እስልምና መሰረት ዘንበረ ቅዱስ ስፍራ እዩ መስጊድ ካሮያን። ካብ 800 ክሳብ 909 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ ዝነበረ እዋን ባዕላ ቱኒዝያ ምብራቅ አልጀሪያን ምዕራብ ሊብያን ዋና ከተማን ካሮያን ገይረናሉ ኣብ ዝነበረ እዋን ኣብ ምስፍሕፋሕ እምነት እስልምናን ኣብ እስልምና ዓለም ብዙሓት ውርያት ምሁራት ኣብ ምፍራይ ወርቃዊ ዘበን ካሮያን ተባሂሉ ዝተመዝገበሉን ብራኽኡ ድማ ኣዝዩ ዓብይሉ ዝነበረ እዋን እዩ። መሳጊድ ብእስላማዊ ቅዲ ህንጸት አርኪቴክቸር ብሓፈሻ አፍሪካ ብፍላይ ድማ ኣብ ዓድታት ሰሜን አፍሪካ ቁልፍ ኣሶር ዝዕረፈ ዓብይ መስጊድ ካሮያን በቲ እዋን ዝነበሩ ሃይማኖታዊ ልሂቃን ብበዝሒ ዝርከቡሉን ንዝለዓለ ትምህርቲ ድማ ከም ማእኸልነት ኮይኑ ዘገልግል ዝነበረ እዩ። ብተወሳኺ ድማ መስጊድ ካሮያን ካብ ቤተ እምነቱ ብተወሳኺ ኣብ ዓለም ተደለይትን ጽዑን ተፈጠርትን ካብ ዝበሃሉ ማእኸል ትምህርቲ እስልምና ካብ ዝኾነ መሳጊድ ዓለም ኣብ ቅድሚ ዝስራዕ ኮይኑ ንዘመናት እናገልገለ ዝነበረን ዝመጸን እዩ። ዓብይ መስጊድ ካሮያን ታሪኽ ህንጸቱን መዋእሉን ኣብ ታሪኽን ስልጣነን እስልምና ዓለም ምልክት እምነት፣ ምልክት ብራኽን ጽብለልታን፣ ምልክት ጥበብን ኪነ ህንጻ አርኪቴክቸር መሳጊድ፣ ምልክት ብሩህነትን፣ ምልክት ዓለሻ ጥበብን ዓውደ ትምህርቲ እስልምናን ኮይኑ ዝዘለቐ ሓድጊ ብምዃኑ ኣብ መዝገብ ሓድግታት ዓለም ማለት እውን ዩኔስኮ ኣብ 1988 ዓመተ ምህረት ፈረንጂ ሰፊሩ ዝርከብ በብዓመቱ ድማ ኣስታት 4 ሚልዮን ኣመንትን ሃወፅትን ታሪኻዊ ትሕዝትኡ ዝዕዘብዎ ዓብይ መስጊድ አፍሪካን ዓለምን እዩ። محمد نبينا بنور هادي መስጊድ ቺንጉክታ موريتانيا وبها سمت أسماؤنا نمضي وتبقى هنا آثارنا ማእኸል ቤተ መጻሕፍትን መዛግብትን ሃይማኖት እስልምና ተባሂሉ ይፍለጥ። እዚ መስጊድ ካብ መበል 11 ክሳብ መበል 13 ክፍለ ዘመን ኣብ ዝነበሩ እዋናት ማእኸል እምነት፣ ማእኸል ትምህርቲ እስልምና ኮይኑ ዘገልግል ዝነበረ እዩ። መስጊድ እዚ ኣብ ሞሪታንያ ክልል አዳር ዝርከብ ጥንታዊ መስጊድ በቲ ዘበን ንግድን አለሻ ትምህርትን ዝጓዓዙ ዝነበሩ ኣመንቲ እምነት እስልምና ምዕራብን ሰሜንን አፍሪካ ከም መራኸብ ማእኸል ኮይኑ ብቐንዱ ድማ ንነዊሕ ዘበናት ምሁራት ዝበሃሉ ሰዓብቲ እምነት እስልምና ዝርከብሉ ብምንባሩ ንምርካብ ትምህርትን ዝተቐደሰ ቦታን መጋየሽትን ምንባራ ታሪኽ ይዛረበላ። ኣብ ወርቂ ዝመስል ሓሸዋ በረኻ ሳሃራ ዝተሃነጸ እዚ መስጊድ ካብ እምንን ገልዕታትን ዝተሃነጹ 4 መተሓላለፊ ኣብያተ ጸሎትን ዘለዎ ኣፍ ደገታቱን መካዝ ጥምት ኮይኑ ዝተሰርሐ ነዊሕ ዕድመ ዘቁፀረ መስጊድ እዩ። وبها سمت أسماؤنا نمضي وتبقى هنا آثارنا እዚ መስጊድ ዛጊድ እውን ዘለው ኣብ ልዕሊ ቆርበት እንስሳት ዝተጻሕፉ ቅዱሳት መጽሓፍቲ ሃይማኖት እስልምና፣ መጽሓፍቲ ሕክምና፣ መጽሓፍቲ ምርምር ስነ ከዋኽብቲ፣ መጽሓፍቲ ስነ ሒሳብ ጂኦሜትራ ይርከብዎ። መስጊድ ቺንጉክቲ ብጥንታውነትን ብዘለው ሓድግን ሃፍቲ ዓለም ተባሂሉ ኣብ 1996 ዓመተ ምህረት ፈረንጂ መዝገብ ሓድግታት ዓለም ዝኸተበ እዩ። ኣብ ዩኔስኮ ዝሰፈረ أصنعها بالإصرار الملتهب لن أقضي وقتي باللوم وبالعتاب فكثير مروا وقليل ممن ذكروا حين يقال رحم الله فلان ዝኸበርኩም ተኸታተልትና
ኣብ ታሪኻውን ማእኸላት ትምህርትን እስልምናን ኣብ ዝኾና መሳጊድ ኣፍሪካ ዘዳልና የትሕዝቶ ኣብዚ እንትነእክል ደጊምና ንመላእ ኣመንቲ እምነት እስልምና ዒድ ሙባረክ ክንብል رمضان يا رمضان يا نفحة الرحمن رمضان يا رمضان شهر جود وغفران رمضان يا رمضان يا نفحة الرحمن رمضان يا رمضان شهر جود